میں ایویں ٻیٹھے ٻیٹھے میکوں انڈین ڳاوݨا یاد پیا آندا ہے کہ دو ستاروں کا ملن ہے زمین پہ، کیا آج کی رات۔ آسمان تے ہک چندر تے ٻہوں سارے ستارے، تے ساری زندگی 68 سال ݙیہدے رہ ڳئے۔ اڄ زمین تے سارے چندر اتنے کٹھے تھئے ٻیٹھن، میں پاڳل تھی ڳیا۔ میں سن 63 توں اے خواب ݙیہدا پیاں کہ کݙہیں سرائیکی دے اتنے سارے چندر جیڑھے ہن، او کٹھے تھیسن۔ اور ہر بندہ اپݨی جاہ دے اتے، جیویں انہاں فرمائے کہ ادارہ ہے، ہر بندے دا کم ہے۔ اساں جتنا ٻیٹھے ہیں، چاہے سیاستدان ہیں، چاہے ادیب ہیں، چاہے شاعر ہیں، اساں سارے ہک بدن دے ہیں۔ اکھیں ہیں، دماغ ہیں، ہتھ ہیں، اور ہک ٻئے دے سوچ دا حصہ ہیں۔ خوشی ایں ڳالھ دی ہے کہ کل سرائیکی دا لفظ آہدے ہاسے تے کھلے کھاندے ہاسے۔ اڄ او کھلے کھاندے پئن جیڑھے سرائیکی کوں برا آہدے۔ میں زندگی اچ پہلی وار جھمر اچ شریک تھیاں، میکوں بالکل نہیں آندا۔ زندگی اچ میں 44 فلماں بݨائن، وݙے وݙے ایکٹریساں کوں نچائے، ایکٹراں کوں نچائے۔ آپ کݙہیں ہتھ نہیں ہلایا، تے اڄ میں آپ نچیاں اپݨی زبان واسطے۔ اور کیندے واسطے نچیاں؟ ماں ٻولی واسطے نچیاں۔ تے میں آہداں کہ ایمان دے نال آکھو کہ بھئی ہر بندے دا پیر ہلدا پیا، ہتھ ہلدا پیا یا کائنی؟ اے سرائیکی، ہݨ بس بھٹی صاحب نال میری ڳالھ تھیندی پئی کہ ݙوجھی جیڑھے ویلے اے الغوزہ چلے تے تساں جھمر پاتی ہے، یقین کرو کہ اے جسم بظاہر لڳدا ہے، لیکن حقیقتاً جیویں روحاں رقص کریندے پئے ہوون، اے روحاں دا رقص ہے۔ اور میرے چھوٹے بھائی بھٹی صاحب اپݨے خوبصورت طریقے تے کافی دی جیڑھی ڳالھ کیتی ہے، او ساݙی روح دے نال تعلق رکھے۔ میرا ادب تے ثقافت دے نال تعلق ہے، سیاست دے نال اتنا ہے کہ میں انہاں دے کول ونڄ کے، جیویں فراز صاحب دے کول ونڄ کے تے میں چاہ پی آواں۔ ہک اچانک میکوں ڳالھ یاد آ ڳئی ہے، میں عثمان کریم صاحب کوں میں عرض کریساں کہ میرا ناں تاں ݙے ݙتے وے، جئیں ہک نقطہ پاتا ہے۔ تے جئیں سرائیکستان دا نقشہ بݨائے، اجمل مسن صاحب تشریف رکھیندن، اٹھی کے شکل ݙکھاون۔ اڄ اساں سارے انہیں دا احسان، سارے تالی انہیں دے واسطے ہونی چاہیے۔ مجاہد جتوئی صاحب ٻیٹھن۔ اڄ جیویں تہاݙے سوجھل دھرتی واسطے نوجوان جھمر پیندے کھڑے ہن، میں انہاں کوں ہوں ویلے ݙٹھے جیڑھے ویلے اے سرائیکی دے ناں دا چولا پائی کھڑے ہن اور چور ہوندے ہن، اور اڄ ماشاءاللہ سرائیکی دے مہان دیوتا بݨے ٻیٹھے۔ عرض ہے کہ زندگی پوری جیڑھی ہے، او ہی سفر وچ گزری ہے۔ عزیز شاہد سئیں ٻیٹھے۔ میکوں فخر ہے کہ میں انہاں دے والد صاحب دے نال میرا پیار محبت دا سلسلہ ہا، اور میں سمجھدا کہ خواجہ فرید صاحب دے بعد اگر کوئی شاعر ہے تاں او نور محمد سائل ہے، عزیز صاحب۔ بھاویں میرے نال ناراض تھی ونڄے، لیکن جیڑھی دل دی حقیقت ہے، او میں بیان کریندا ٻیٹھاں۔ فاضل پور، میں اتھاں ڄمیا اور میکوں خوشی ہے کہ اڄ سوجھل واس نے میکوں سݙیا۔ اور یقین کرو، میں، رانا صاحب بھی ٻیٹھن، ٻئے دوست بھی سارے ٻیٹھن، میں اتنا زیادہ، او کیا آہدن، میسݨا کہ میں ادھر اچھا نہیں لڳدا میکوں دوستاں دی محفل وچ ٻہݨا۔ تے اڄ اتنے سارے ذہین ترین دماغ ٻیٹھن، ݙو بہترین مقرر خواتین ٻیٹھن، بڑا ناں ہے۔ اساں سارے رل کے بھی کٹھے تھی ونڄوں تاں ہک خاتون دا مقابلہ اساں نہیں کر سڳدے۔ آبدہ بخاری جیوے، جیوے، جیوے۔ اپݨا صبا فیصل صاحبہ۔ میں استاد، پروفیسر ٻیٹھن، پرنسپل ٻیٹھن، ڈائریکٹر ٻیٹھن کالج دے، یقین فرماؤ، تہاݙے چوں کوئی بندہ ایسا ہے جیڑھا آکھ سکے کہ میں اپݨی دھی، بھیݨ، بیوی تاں ہک پاسے، میں اپݨی ݙاݙی یا نانی کوں 5 منٹ واسطے وی کہیں دکان تے ٻلہا کے چلا ونڄاں، میں ول آ کے گھن آساں؟ لیکن استاد دے کول او 6، 6 گھنٹے آپ ٻلہا ویندن، ایں اعتماد دے نال کہ اساں انہاں دی ایویں رکھوالی کریسوں جیویں اساں پیو ہوں۔ میں ہݨے تھوڑی دیر پہلے ڳالھ کریندا ٻیٹھا ہم، ہمدانی صاحب تشریف رکھیندن کہ ہک ڈیرہ غازی خان دے ٹریفک چوک دے اتے ݙو بینچاں، ترے بینچاں دے اتے اساں کٹھے تھی کے ٻہندے ہاسے۔ استاد فدا حسین گاݙی صاحب، جناب اسلم رسول پوری صاحب، ارشاد تونسوی صاحب، محمود تونسوی صاحب، اشرف خان اور مطلب عزیز شاہد صاحب آ ویندے ہن، جاوید حسن صاحب آ ویندے ہن، کیف انصاری صاحب آ ویندے ہن۔ اچھا، ترے چار دفعہ ساحل صاحب آپ تشریف گھن آئے، ہمدانی صاحب تشریف گھن آندے ہن۔ اے اوں ویلے بظاہر ہک چھوٹا جیہاں چاہ پیوݨ والا گروپ لڳدا ہے، جیڑھا اساں آپس وچ بحث مباحثہ کر کے ٻہہ ویندے ہاسے اور سارا کجھ تھیندا سے۔ لیکن اڄ میں سمجھداں کہ او ہک ایسا سجھ ہا جیندی روشنی نکلی ہے تے او ہر پاسے پھیل ڳئی۔ خان پور دا بڑا وݙا اعزاز ہے سرائیکی دے۔ خان پور دا بڑا وݙا اعزاز۔ جناب مجاہد جتوئی صاحب ٻیٹھے، میں اوں ویلے ایف ایس سی دا سٹوڈنٹ ہم تے شیخ ضیاء صاحب میرے دوست ہن، میرے عزیز ہن، انتقال تھئے پچھلے، شیخ فیاض صاحب خان پور دے ایم این اے ہن۔ تے انہاں دے والد صاحب شیخ امیر الدین صاحب میکوں آکھیا، آ یار، تیکوں میں ہک ماسٹر ݙکھاواں سکول دا، جیڑھا ٻالیں کوں پڑھیندے مفت شام دے ٹائم، تے جیڑھے او کاپیں دے تلے جیڑھی جا بچی کھڑی ہوندی ہے، اتھاں سرائیکی لکھ ݙیندا ہے۔ اچھا، میں وی اوں ویلے ایویں سرائیکی دا پاڳل ہم۔ سن 67 وچ میں عرض کرینداں، سن 67 دے بعد میں اردو وچ خط کائنی لکھیا، پروفیسر میں اردو دا ہاں۔ او آہدے، یار صاحب سمجھ نہیں آندی۔ میں آہداں، میں تہاݙی زبان سمجھی کھڑاں، تساں میری نہیں سمجھدے۔ تاں عرض ہے کہ او ہیروز ہن سارے۔ ٻئے کون ہوندے ہیروز؟ اے میں پیر صاحب دی وجہ دے نال لفظ استعمال پیا کریناں کہ پردہ وٹاؤں اساں سارے۔ والا صحیح پیر بݨے پئے ہوسوں، کہیں نہ کہیں مجاور اساں نہیں بݨا ٻیٹھا ہوسوں۔ لیکن میں ہک شے تہاکوں گزارش کرنا، میں مشوری صاحب نال وی میں فون تے ڳالھ کریندا پیا ہاں کہ اے جیڑھی ہے نا سیاست، جیڑھی ہے نا سیاست، تساں، تہاݙا کم ہے سیاست کرو، تساں لوکاں دے اندر شعور پیدا کرو۔ لیکن میں ہک لفظ استعمال کریناں، میری غلطی ہو سڳدی، کہ پاپولر پالیٹکس کرو۔ پاپولر پالیٹکس ہے۔ میں 68 سال دا ٻڈھا پروفیسر ہی، میں نچدا کھڑا ہم چھوہراں دے نال۔ کالج تے تاں میں کدی نہیں نچیا۔ اے جھمر جیڑھی ہے نا، اے جھمر تہاݙا سیاسی ہک ٻہوں وݙا احاطہ بݨ سڳدا ہے۔ اے ڈیلیٹ ہوٹل، اے ہک بنیادی دائرے دا ہک نقطہ ہے، جیندے چوں دائرے وݙے بݨسن ویندے، نکلدے ویسن۔ سوجھل دھرتی واس دے جیڑھے اے لوگ ہن، میں کوئی خوشامد یا میکوں سݙ گھدے تساں، میں اپݨی مرضی نال آیا۔ لیکن حقیقت اے ہے کہ جیڑھا خواب اساں بچپن توں ݙیہدے رہ ڳئے ہیں، میں اڄ اوندی تعبیر، شکر ہے کہ میں ݙٹھا۔ میں او رانا فراز صاحب دے فنکشن وچ میں اوں ݙیہاڑے ڳیا، میں معذرت میں ݙسیناں کہ میں کوئی بہت ساریاں مشیناں مشیناں جلدے لڳیاں ہن، لیکن میں بھڄ کے میں ڳیا اتھاں کہ بھئی شاید میرا سرائیکی دا اے آخری فنکشن ہووے، میں اٹینڈ کر گھناں۔ اڄ وی میں اپݨے بیٹے کوں آکھیا، میں آکھیا یار جو کجھ تھیوے، چاہے تونسے براج توں ونڄݨے، جتھوں ونڄݨے، فاضل پور ضرور ونڄݨے۔ میرے زمین ہے، لیکن میں اتھاں کائنی ڳیا، میں کہ نہیں، میں اتھاں رہساں۔ میرا تعلق ہے فلم دے نال۔ اے ٹی وی والے دوست کھڑے ہیں، میرے اپݨے ٹی وی چینل ہیں۔ میکوں شاعراں دی ضرورت ہے، میکوں کہاݨی کاراں دی ضرورت ہے، میکوں حیدر جاوید سید جیسے لوکاں دی ضرورت ہے، جیڑھا ہک ڈائیلاگ لکھے، لوکیں دے سر اچ جیویں وڈاݨ آلی کار لڳے تے او باں کر کے اٹھے۔ صوفی تاج محمد صاحب کوں میں ݙیہداں، واہ، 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 واہ۔ اے میں اگر کوئی افسانہ لکھ ݙتے، کہاݨی لکھ ݙتی ہے، معذرت میں زیادہ میں ٻولیندا پیاں، کہ اے اساݙی ساری سرائیکی شاعری، سارا ادب، اے مزاحمتی ادب ہے۔ اے کوئی 100 سال دی نہیں، 200 سال دی نہیں، جیویں بھٹی صاحب فرمائے کہ 8500 سال توں، 8500 سال توں پہلے تاں اے مطلب علامت ہے یا ٻولی موجود ہے۔ میں اوں جیڑھے آکھے سرا، سرا معنی دیوتا، دیوتا کی زبان، رگ وید وچ پئے آہدن۔ اوندے وچ اشلوک کھڑن تے رگ وید تے سرائیکی دے۔ ݙاݙا، ݙاݙی، سارے اے الفاظ ساݙے کتھوں آئے؟ میں ہݨ جیڑھی ہک میں دعویٰ کیتے کہ سرائیکی او زبان ہے، دنیا دی مکمل ترین زبان ہے۔ دنیا دی کوئی زبان ایسی کائنی جیندی الفاظ ٻولیندے ہوئے ہوا تساں اندر چھکو۔ جتنے الفاظ ٻولیسو، ہوا منہ توں ٻاہر کڈھیسو فونیٹکس وچ۔ لیکن سرائیکی ایسی زبان ہے جیندے وچ، جیویں میں آکھے بے، بے دے تلے ہک نقطہ، پے، پے دے تلے ترے نقطے، درمیان وچ ہک نقطہ گم ہے، جیندے تلے ݙو ہووݨے چاہیدے۔ او اساݙے کن ہن ٻے، اساں ہوا اندر چ، ٻے، ڄیم، ݙال، ڳاف۔ اے دنیا دی کوئی زبان ݙس ݙیوے۔ بڑے بڑے بددیانت پئن۔ حافظ محمود شیرانی پنجاب میں اردو لکھدا پئے، اردو دے پروفیسر ٻیٹھن، بڑے بڑے ڈاکٹر صاحب ٻیٹھن، میرے بھائی چھوٹے، میں آپ پڑھیندا رہ ڳیا۔ ساریاں مثالاں سرائیکی دیاں۔ ماں پنجابی، کیوں بھائی؟ عرض اے ہے کہ اپݨا اپݨا فریضہ ادا کرو۔ اتھاں جتنے شاعر ٻیٹھن، بڑے قادر الکلام شاعر ٻیٹھن۔ میں عرض پیا کریندا ہم کہ ہر شاعر دی ݙو حیثیتاں ہوندن، ہک اوندی ادبی حیثیت ہوندی ہے، ہک اوندی عام حیثیت ہوندی ہے۔ گیت لکھو، جیویں اوں جیڑھے بڑے اچھے گیت پیش کیتن، تے میݙے پچھوں کھڑے منکر نکیر بݨ کے ݙوہیں کریکٹر کٹھے کر رہے پئے۔ میں سوچیا کہ بھئی ولن اڳلی فلم وچ گھن گھناں میں۔ جاڳ سرائیکی جاڳ فلم وچ میں افسوس میں ولن نہیں گھن سڳدا، ہیرو گھن سڳدا۔ میکوں گیت ݙیو، میرے کول پورا سسٹم ہے۔ میکوں کہاݨی ݙیو مزاحمت دے اُتے، میں فلم بݨیساں۔ اور گیت میکوں ݙیو، تہاݙا کوئی ٹکا نہیں لڳدا، پیسہ نہیں لڳدا، عزیز شاہد صاحب۔ تساں ݙیسو تاں باقی ریس کر کے ݙیسن۔ او پتہ لڳسی عزیز شاہد نے ہک ݙتے، میکوں 20 وی ݙیسن۔ عرض ہے کہ ہک شے ٻئی میں عرض کرنی ہے۔ اساں جو اڄ کٹھے تھیندے پئے ہیں، اساں اپݨی نوجوان نسل کوں سنبھالݨ واسطے کٹھے تھیندے پئے ہیں۔ میݙے کول ہک کم ہے، او کم ہے کنسلٹنسی اسٹوڈنٹس دی۔ 7 کروڑ روپے دا وظیفہ ہے، 7 کروڑ روپے دا، جیڑھا اتھوں دے ہر پڑھے لکھے بندے کوں مل سڳدے بغیر پیسہ خرچ کیتے۔ تاں میکوں آکھو، میں تہاݙا بھائی، تہاݙا جو وی ہے، میں حاضر ہاں۔ میکوں افسوس تھیندے جیڑھے ویلے میں فیصل آباد، لاہور، سیالکوٹ، اتھوں میں اسٹوڈنٹ بھیجیندا پیا ہوناں۔ میݙا ایویں ہاں ٻیرے ٻیرے تھیندا پیا ہوندا کہ اتھوں ونڄن، اتھوں ونڄن، اتھوں ونڄن، اتھوں ونڄن لوگ۔ ہر ٻال جئیں میٹرک کیتے، جئیں ایف ایس سی کیتی ہے، جئیں بی ایس سی کیتی ہے، جئیں ایم ایس سی کیتی ہے، او میݙے کول آوے، اونکوں میں دنیا دے جیڑھے ملک اچ آکھسے میں اونکوں قانوناً بھجویساں۔ کیا اے بہتر نہیں کہ او 4 لکھ روپے گھن کے بم ٻدھ کے تے خودکش بمبار بݨ کے اُݙ ونڄے؟ 90% خودکش بمبار سرائیکی آندے۔ کیوں ساݙی غربت کوں خرید کریندے؟ حیدر جاوید سید صاحب کول پچھو۔ اڳلے ہک بندے نے خط لکھے کہ میں فلانی تاریخ کوں 3 ݙینہہ دے بعد میں ٹرک ٹکریندا پیاں سی آئی اے دے دفتر دے نال، میکوں اللہ دے واسطے بچاؤ۔ کیوں سئیں؟ اور اُݙ ڳئے او دفتر، لیکن اوندے اُتے کہیں عمل نہیں کیتا۔ تساں ݙٹھے سی ڈیرہ اسماعیل خان دی ہک ویڈیو چھوٹی جئی، 3 سال دی ہک چھوہر ہے، او بم ٻدھی تے دروازے تے کھڑی ہے جی، شیعہ دا ہک جنرل سٹور ہے۔ اتھاں او بم ٻدھ تے آ کھڑی ہے، چاچا میکوں بچاؤ، میں نہیں مرنا چاہندی، میں نہیں مرنا چاہندی، میکوں بچاؤ۔ برج تھئے او سارا، اوندے نال کم ختم تھیا۔ کیوں نہیں وݙے وݙے جیڑھے او ہن، او اپݨے ٻالیں کوں لندن وچ ٻلہا کے جائیداد ݙے ݙیندن، اساݙے ملک دی۔ اساں پاکستان دی سنڄاݨ ہے۔ سرائیکی لوک نہ ہوون ہا، پاکستان نہ بݨ سڳدا ہا۔ اے حقیقت ہے۔ پنجاب والے پنجاب، مشرقی پنجاب نال رل ویسن، جیویں میں آکھیا کہ سندھ والے راجستھان نال رل سڳدن، بلوچستان والے ایرانی بلوچستان نال رل سڳدن، او پٹھان پختونستان نال رل سڳدن۔ اساں کتھاں ویسوں؟ پاکستان ولا اساݙی شکل دے وچ کھڑا ہوسی۔ پاکستان کوں بچاوݨ واسطے اساݙی نہیں، پاکستان کوں ضرورت ہے، او بچݨا چاہندے تاں اساݙا صوبہ بݨاوے۔ اور اساں پرامن لوگ ہیں، ساݙے جھمر ݙیکھو، اساں کوئی پٹھاݨے آلی کار تلوار چا کے جھمر نہیں کھڑے پیندے۔ اساں ہتھ کھڑے ہلیندے ہیں، روح دے نال کھڑے جھمدے ہیں۔ اساݙی تاں زندگی کھجی آلی کار ہے نا، ساری خشک تے آخرت وچ پھل لڳیا کھڑا ہوندا ہے۔ بہرحال، میں ول تہاکوں سارے کوں اے پیغام ݙیوݨا چاہنداں، اللہ دے واسطے، اللہ دے واسطے اپݨے ٻچیں کوں ٻاہر بھیڄو پڑھݨ واسطے۔ اور اپݨی نسلاں کوں کراؤ۔ اور اے تعلیمی نظام سرائیکیں کوں سپاہی بݨا سڳدے، چنگیں دا محرر بݨا سڳدے، بسیں دا کنڈکٹر بݨا سڳدے، منشی بݨا سڳدے۔ اگر عہدے تے ویسن تاں ول اختر گچاݨی آلی کار واپس ول آسن۔ لہذا میں کاں آلی کار سر کھاوݨ توں تے میں معذرت چاہنداں۔ تے میکوں اے ہے کہ بھئی بے تحاشا خوشی ہے اور ٻہوں وݙا کم کیتا ہے۔ اور ہک میں آخر اچ ہک میں گزارش کرنی ہے، اور او میݙے دل دی آواز ہے، اور ٹائم we ٻہوں تھوڑا ہے، زندگی دا وی تھوڑا ہے، تے اتھاں وی بڑا تھوڑا ٹائم ہے، لیکن میری ہک خواہش ہے کہ تمام احباب، میݙے ٻچیاں ݙوہیں اور سارے دوست، نوجوان، سارے لوگ کھڑے تھی کے صوفی تاج گوپانگ صاحب کوں ٹریبیوٹ پیش کرو۔ بسم اللہ۔ سلامت رہون ہمیشہ، سلامت رہون ہمیشہ، سارے سلامت رہو، ہمیشہ سلامت رہو، ہمیشہ سلامت رہو۔ السلام علیکم۔